پیارے بچوں، آج ہم سیکھیں گے مخالف یعنی کہ ضد الفاظ، opposite words. Let's start. زوال، عروج. زوال کے معنی گراوٹ یا کمزوری، عروج کے معنی ترقی، بلندی. بیمار، تندرست. قدیم، جدید. دشمن، دوست. عام، خاص. شاد، ناشاد. برباد، آباد. مفید، مضر. مدھم، تیز. جھوٹ، سچ. شفاف، آلودہ. کشادگی، آلودگی. کشادگی مینس صفائی، کھلاپن. آلودگی مینس گندگی، میل. انسان، حیوان. فنا، بقا. پاک، ناپاک. خارج، داخل. قید، آزاد. مردہ، زندہ. شبنم، شعلہ. زرخیز، بنجر.